بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ چیردستی ءَ تربت ءَ پرپٹو گاڑیانی یک مزنیں روانکے کشگ بوت۔ روانک تربت ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ءَ چہ درکپت، ڈی بلوچ روڈ، بالی گراب چارہ، تعلیمی چوک ءَ چہ سینما چارہ، پولیس تھانہ روڈ ءُ شہر ءِ بنجاہی چارہ بزاں شہید فدا چوک ءَ اتک ءُ زہرشانی درشان کت۔ اے ساہت ءَ بی این پی عوامی ءِ بنجاہی سینئر کمک کارمستر ءُ گوستگیں صوبائی وزیر میر اصغر رند، بنجاہی ٹولی ءِ باسک خلیل تگرانی، مراد جان گچکی، امین قریش، علی جان جوسکی، محب بلیدئی ءُ ضلعی کارمستر کامریڈ ظریف زدگ ءُ دگراں گشتانک دات ءُ گوشت کہ مرچیگیں روانک ءِ کشگ ءِ مول ءُ مراد مئے پنچیں نکاتانی منارینگ انت۔ اے نکات نہ انت، بلکیں مئے زندگ بوگ ءِ لوٹ انت۔ تیوگیں مکران ءَ بجلی ءِ وتسرا وتی لوڈ شیڈنگ ہلاس کنگ بہ بیت ءُ کیسکو ءِ ایس سی بدل کنگ بہ بیت۔ تیوگیں مکران ءِ لاپ ءُ روزگار سیمسری بیپار بزاں بارڈر ءِ تیل ءِ کاروبار ءَ گوں بندوک انت ءُ مئے بیپار ءِ سرا بندش ہلاس کنگ بہ بیت ءُ بارڈر پچ کنگ بہ بیت ءُ بلوچستان ءِ وفاقی ملازمت ءِ 6 درسد کوٹہ ءَ دگہ صوبانی مردم دور کنگ ءُ بلوچستان ءِ نوجوان دارگ بہ بنت۔ بلوچستان ءِ ہائی وے روڈ ڈبل کنگ بہ بنت تاکہ اناگہی جانی ویل ءَ چہ مردم بہ رک انت۔ بلوچستان ءِ ملازمینانی پگار گران بھائی ءِ حساب ءَ 25 درسد گیش کنگ بہ بنت۔ دیمتر ءَ گوشگ بوت کہ بلوچستان سرکار ءِ 3 سال ءِ کارپد بژنیگ انت ءُ بارڈر ءِ بند کنگ ءَ چہ لکانی کچ ءَ مھلوک بے روزگار بوتگ انت ءُ ما اے گامگیج ءَ ایر جناں۔ زہرشانی ءَ پد بی این پی عوامی ءِ بنجاہی راہشون خلیل تگرانی، امین قریش، ظریف زدگ ءُ بنجاہی سینئر کمک کارمستر میر اصغر رند ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ درستاں چہ پیسر شمئے باز منت اصغر صاحب ءُ برادری ءِ۔ انچو کہ شما سرپد ئے، 18 فروری ءَ بی این پی عوامی سینٹر کمیٹی ءِ ہما میٹنگ ءِ ہما فیصلانی ردا اے روچ برجاہ دارگ بیتا۔ اے توکا چار ایجنڈا بیتگاں۔ ادا مرکزی حکومت کہ ہما ملازمتانی سرا عمل درآمد نہ کنگا ایں۔ دومی مئے بلوچستان ءَ ہما روڈ کہ ڈبل روڈانی نہ بنائینگ۔ ءُ سیمی دا بجلی حوالہ، چارمی دا بارڈر حوالہ ءُ دگہ مختلف علاقائی ایشوز کہ بیتگاں تو اشانی حوالہ، پنچمی پدا یکے بجلی حوالہ ایشوزانی سرا کہ مرچی نہ صرف کیچ ءَ، پوریں بلوچستان ءِ کم از کم 20 22 ڈسٹرکٹ ءَ احتجاجی ہما ریلی کہ موٹر سائیکلانی ذریعہ بیتا۔ اے توکا بی این پی عوامی ءِ ڈسٹرکٹ درائیں کیچ سنگتاں ورکراں بہر زرتا۔ اے ہما ایشو آں کہ ما اشاں ہائی لائٹ کنیں گو کہ ما حکومت توکا ہست ایں، بلے حکومت توکا بیگ ءَ چہ باوجود کہ ہما حقائق، ہما مسائل کہ ہستاں، مئے ذمہ داری ایں کہ ما ہائی لائٹ بکنیں۔ لیے مول و مراد مقصد ظاہر ایں مخلوق ءِ کستیں کہ بے روزگاری ہستیں، ادا مخلوق ءِ ملازمت ہستاں کہ آہانی تنخواہ بڑھنے نہ بی یا بارڈر حوالہ ظاہر ایں مئے جمہوری پارٹی جمہوری فیصلہ کنیں۔ تو جمہوری مئے انداز ظاہر ایں مظاہرہ بی، ہڑتال بی، روڈ بلاک بی، او دیمترا اگاں چشیں موقع برسی کہ سرکار مئے گپاں گوش مداری، مئے پروگرام سرا عمل مکن، سول نافرمانی بیت کن۔ اے جمہوری عمل یک حصہ ای ما بندات کتا، انشاءاللہ دیمترا سرکار کستیں مئے اے نکاتانی سرا عمل کت نکو یا نکوتی ما مستر مظاہرہ کنیں، ما پوریں ڈسٹرکٹ ءَ، بلکہ پوریں ڈویژن ءَ، پوریں بلوچستان ءَ چک مرچی بیتا۔ مستر مظاہرہ کت کنیں۔ بلے تنی وھدی کسی حکومت ءِ کسی گوشان مور نہ، ما سرپد باں موجودہ کہ صوبائی حکومت ءِ ایشی پالیسی عوام دشمن پالیسی آں۔ ایوکا اپوزیشن نہ، ہما مردم کہ پارٹیانی حصہ آں، آ ہم کسی اجتماعی صورت مایوس آں۔ انو ہفتگے ساری کسی مئے مندا وزٹ بوتا، ما ٹورنامنٹ فائنل میچ شتگ اتیں۔ اودا راہ قابل سفر نہ ایں۔ ما وا ہما مردمانا داد دیاں کہ آ مردم کسی ما حکومتی جماعتانی تعریف ءَ کناں۔ آ روڈا ما شتگ اتیں واپسی ءَ ما کسی 4 گھنٹہ واپسی ما زرتا۔ ما سرپد ما کہ کسی عوامی راہ و رہبنداں مئے کسی حکومت ءَ مطالبہ ایں کہ ہرچی کہ میجر ایشوز اشانا مخلوق ءِ کسی سہولیات بیاپا باید کسی اشان ضروری بکاں۔ ادروائز اگاں اے سلسلہ ہمے وڑا چل ما بحیثیت پولیٹیکل جمہوری جماعت ما ہمے سرپد ما کہ ما وتی دیمترے کسی احتجاج ءَ وسعت دیاں تاکہ مئے مخلوق ءَ را ریلیف برسی، مئے مخلوق کسی وتی اے جیڑھاں چہ آسودگی حاصل بہ۔ تو مئے اودا تمپ ءِ توکا کسے عام غریبیں جنین آدمی لوگا اے 20 25 لاکھ کشن بل دیم داتا۔ اودا 2000، 2001، 2 ءَ بگر تا روچ مرچی اودا امن و امان یک بلائیں انسرجنسی علاقے توکا بوتا۔ آہانا اودا نہ عملہ شتا واپڈا، نہ کہ کسی سرکار ءِ کسی عملہ شتا، نہ کہ ہمے ایریا کسی دگہ سرکاری فنکشنے بوتا، نوں اچانک بے میٹر ءَ تو 20، 25 لاکھ ءِ کسے بل ءَ دیم دے، یقیناً مخلوق ایشی ءَ افورڈ کت نہ کن۔ مچی ءَ چہ سابق صوبائی وزیر میر اصغر رند ءَ تران کنان ءَ دیمترا گوشت کہ بلوچستان ایمپلائیز الائنس ءِ 25 درسد پگارانی تہا گیش کنگ ءِ ہوریا سرکار ملازمینانی دگہ لوٹاں ہم پورا بکنت ءُ بی این پی عوامی ملازمینانی پلہ مرزی ءُ ہر وڑیں جاوراں ہمراہداری کنت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔